ڪو سمجهائي. هو منهنجي سهري کي ڪو سمجهائي، وتيون ٿو وڃي ٻار يا حسين، هي ڪيون ٿو اچي ڪار يا حسين. منهنجي سهري کي، منهنجي سهري کي ڪو سمجهائي، وتيون ٿو وڃي ٻار يا حسين، هي ڪيون ٿو اچي ڪار يا حسين. ڏکيو ٿيندو پالي نه سگهندو، منهن تي هيڏي ول رکي، سمجهايو منهنجي سر کي. ڏکيو ٿيندو پالي نه سگهندو، منهن تي هيڏي ول رکي، سمجهايو منهنجي سر کي. منهنجا 13 14 ٻار آهن، هو منهنجا 17 18 ٻار آهن، ناهن ڪي ٽي چار يا حسين، هي ڪيون ٿو اچي ڪار يا حسين. اڙي هي آهي اسان جي سپر اسٽار ڪلينڪ. هتي اچي ماڻهو عام ماڻهو ٿي وڃي سپر اسٽار ٿي. وڄايو تاڙي. دنيا سڄي جي مڇرن مان اسان اهو فارمولو هٿ ڪيو آ، انجيڪشن ٺاهي آ. هتان مائيڪل جيڪسن، نانا پاٽيڪر، اميتاڀ بچن ۽ سنڌ جا کوڙ سارا فنڪار نڪري سگهن ٿا. تاڙيون وڄايو، توهان کي ڪم ڏيکايان. اڙي تون هي ڇا ڪلينڪ جي باري ۾ چئين ٿو؟ ڊاڪٽر صاحب تنهنجي مان صفت ٿو ڪيان. ڊاڪٽر صاحب ايڏو ڀلو، ايڏو ڀلو، ايڏو ڀلو جنهن جي ڪا انتها ئي ناهي. هائو گيس بند ٿي وڃي، ڊاڪٽر صاحب کي ميڊم صاحبان غصو ڏيوائيندي آ، ڊاڪٽر صاحب ويندو آ تپي. جڏهن ڦل تپي ويندو آهي ته ميڊم صاحبان ڊاڪٽر صاحب جي ڍڍ تي ماني پچائيندي آهي. هاڻي ٻڌ، گهڻو وات نه هڻ، جبرا بڻا. ٻڌاء ڏي حال وال، ڪو مريض وريض آيو يا ائين بس اڄ به بک تي هونداسين؟ نه نه مريض نه آيو آهي ڊاڪٽر صاحب، توهان اچي ويو ته مريض به اچي ويندو. هائو، ها، ملائي تاڙي. ملائي تاڙي ڪٽيائين چاڙي. ها. ڊاڪٽر صاحب جي ٻوٿ ايئن ڏين ڪنجوس ماڻهو ڏي بجلي جو بل گهڻو آيو آ. ٻڌ هاڻي ٻڌ، گهڻو بڪ بڪ نه.